لائک کریں، سبسکرائب کریں اور بیل آئیکن ضرور پریس کریں۔ اچھا دوستو، ہک شادی والے دا اعلان ہے، مہربانی کر تے پرسکون نال ٻہسو۔ کوئی جھیڑا جھڳڑا، ٹھاکے پھٹاکے نہ کریسو، مہربانی ہوسی۔ حالات بالکل خراب ہن۔ ٹوٹل تھڑی برادری دا شکریہ ادا کریسوں۔ تھڑی برادری، سرانی برادری، موہانے برادری، ٹوٹل ساݙے مہمان ہے وے۔ واہ واہ۔ ہݨ ایویں پروگرام شروع کریسوں۔ شادی والے کوں آکھسوں ہݨ سوہݨی سوہݨی سیٹنگ کریسن۔ انہیں چھوٹے ٻالیں کوں بالکل اٹھا گھنسو للا۔ واہ واہ۔ اڄ دا ساݙا دامن مدنی ڈی جے علی کوسٹل آف شادمان، مہربانی، شکریہ۔ مہندی آلے تھال اچ پھل پئی رکھیندی ہئی۔ مہندی آلے تھال اچ پھل پئی رکھیندی ہئی۔ مہندی آلے تھال اچ پھل پئی رکھیندی ہئی۔ چنی آلے پاند اچ ویل ٻدھی کھڑی ہئی۔ چنی آلے پاند اچ ویل ٻدھی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوگ سوہݨے ہن۔ رات آلے میل اچ سارے لوگ سوہݨے ہن۔ او ہک وکھری ڈھیر لائک کریں، سبسکرائب کریں اور بیل آئیکن ضرور پریس کریں۔ اڑی اتے پیریں اتے چھالے تھئے ودے ہن۔ اڑی اتے پیریں اتے چھالے تھئے ودے ہن۔ اڑی اتے پیریں اتے چھالے تھئے ودے ہن۔ او جیڑھی چیل اچ بوچھݨ ٻدھی کھڑی ہئی۔ او جیڑھی چیل اچ بوچھݨ ٻدھی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوگ سوہݨے ہن۔ رات آلے میل اچ سارے لوگ سوہݨے ہن۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوگ سوہݨے ہن۔ جھمر آلے پیڑ کوں پکا کیتی کھڑی ہئی۔ جھمر آلے پیڑ کوں پکا کیتی کھڑی ہئی۔ جھمر آلے پیڑ کوں پکا کیتی کھڑی ہئی۔ ٻاہروں ݙیکھݨ آلے دی خیر لڳی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوگ سوہݨے ہن۔ رات آلے میل اچ سارے لوگ سوہݨے ہن۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوگ سوہݨے ہن۔ رات آلے میل اچ سارے لوگ سوہݨے ہن۔ سارے پیارے بھائی نادر سومرو صاحب نے جو سارے طرفوں خوش آمدید۔ کوں پئی رکھیندی ہئی۔ مہندی آلے تھال اچ پھل پئی رکھیندی ہئی، مہندی آلے تھال اچ پھل پئی رکھیندی ہئی۔ چنی آلے پاند اچ ویل ٻدھی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن، رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن، رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ اے حال کر، او حال کر، نکھڑݨ بنا کوئی ڳالھ کر۔ جگر جلدی ہی میکوں پچا عثمان تئیں، جگر جلدی ہی میکوں پچا عثمان۔ میں ٻہوں گھدن، میں ٻہوں گھدن بھالے تیݙے کوں، گھدن اسمان تئیں۔ سݨسی خدا ساݙی صدا، ویسی کݙہیں یزدان تئیں۔ سݨسی خدا ساݙی صدا، ویسی کݙہیں یزدان تئیں۔ پاڳل ہیسے، پاڳل ہیسے سمجھی ودوں، اے لوک اوہے لوک کریندے ہن جیڑھے جھٹ جھٹ آندن گریبان تئیں، پاسا کریندے ہن جیڑھے جھٹ جھٹ آندن گریبان۔ میں ٻہوں گھدن بھالے تیݙے کوں، گھدن اسمان تئیں۔ سݨسی خدا ساݙی صدا، ویسی کݙہیں یزدان تئیں۔ سݨسی خدا ساݙی صدا، ویسی کݙہیں یزدان تئیں۔ لائک کریں، سبسکرائب کریں اور بیل آئیکن ضرور پریس کریں۔